ربي سألناك الفوز في الدارين بفضل ربك يا قاهر الكون. ربي سألناك الفوز في الدارين بفضل ربك يا قاهر الكون. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. فارون كربي كيناتي كموسم غاري كخير كيست دلغن كان نوفده ربين كينا ور الرا فيدم هاتاسسو قبرچيسا ربين يو خيري توفقيت ننجده علامات تجرى ملكة تجرى سنمال جنانين دلغان خيري لا ودما إني بربان إسرت سينو ودو إني إسيهم بربان وان خيري تهي أكا إني دلغ أكا إني وان سنجراقتو إسر بربادو وانت معسياته أمو تا حمتوت إسا ودوما إني إسي بربادو إسين إسا ديسولا بلبلتي غر ربي ديبيو إسا بنمود غر ربي إركتشو أما أما فيادته غر ربي تديبيو يو بدو دلقلي خيري دوبان اتئانسي بدو سن خيري سنين فرا حقورا دلين إن دلقي سني قدوته قلبي إساكي ست بيكي إسيسا صداتشو ذكري ربي هدميسو ربي مفارفتو أرارم ربي كالأجو يا ربي خيري إسافئلي كان إسا قد قبرتشتوكو يا ربي ستكيسو بربادي وأني خيري تاتي مرتو اتجابات ودما إني يالي قد ودما إني ستافت جلاليت معسيان أمو ودما إني جلابقتو اتي لفت معسياسا كيسا لابتجت ودما جلاليت بل بل تقر ربي بقتشو إسا جلاتشو فهمت ربي فقدك أبون ربي كالأتشون يوهمتو دلق خيري دوبان اتي آنسون إسا جلابد إسا جلاتشو فهمت دلي يو دلقي دلين سني تقو تاتي قدو تاتي جلاتشو فهمت قدو لين تقو ما اتفقات وما تقل اتهيات دو توبة بكنكن أفدقت ربي إسادقت يو بدي إسافيري أكنا تقول ربي نمني لبو في تكيسيتين وفي كوماتشون عيبي إسين قبدو وفي التبيخيتين وفتين تالي أما أما أفلالون برباتي سال مالف جنان خيري إسين دلي دلالي فتشي اتجابات حمتو إسين دلي دأمو لالي الرابق أتجيجو حال كنان دنيان إساتي في آخران إسال لي تلت حال إسها قد الآبت إذن ربيتين يوكاني مال نمقوتي آفاتا وان خيري نما نمر بليس نمت قلتي نما بليسيتي أتشبودا أبان فدي إسا ججي أبان فدي إسا تيتي حاجان قبو جتشو كناف نمني مؤمنات وكوكا لقال ربي تأمني حتى يو نمني إسا فارس اللي يو نمني سقلي الفوئيتين إسا دبت اللي خيري إسا يو نمني ورس اللي إني نسالفة ربي إسا إره قدنا ربي وان بيقوف تكينا لبو إسا وان بيقوف ربي إسا را سالفة لبو في تكيسي خيري سلا دلقة سن لالي ربي جلت قد جب ربي كي أنا أرجع جدي فضلي ربي إسرت أول لالودان ربي إسا فارفت ربي إسا غلطون فت غر ربي إسا دب غر ربي ديبي نما tokko mana hidhaatii bahee sibiila lukatti isa diraniitiin hin deema waan nyaatu kadhataa deemaa nama tokkorra dhufee yaa abboo waan nyaadhu naa kenni mee qixxama cabaa wahii naa kenni jedheetiin hin kadhate. Inni kadhannaan maal jedhaan qixxaa cabaa na gaafattaa jedheen odoo qixxaa cabaan kaa waa sii godhu taate maal godhanii birbirata lukatti si diran silaa jedheen waan guddaa barbaaddaa akkanatti gartanii rakkoo tana keessa seente. Akkasuma namni biraallee nama hayyuudha lagarra taa'eetiniin waan bishaan fideetiniin bira dabarsu qabateetiniin nyaata firiidhaan ganda keessaa bishaan hareetiniin fidu firii midhaanii. Nam tokko irra dhufee maal jedhaan bada abboo jedhee odoo waan kana dhiiftee mootummaa jala galtee mootummaa kaddamte silaa wayi akkana taataa jedheen. Atuu otoo rizqima xixiqqoo tana nyaattee qanaa'aa qabaattee rabbii keetitti sabbartee wayi sulxaana jala deemtee kaddamtaa jedheen jechuu. Ma'anaan kanaa qanaa'aa qabaatuu barbaachisa. Lubbuu ofii ilaalanii lubbuu ofii xiinxallanii isii tanaan loluu barbaachisa jechuu. Lubbuuwwan isiin nama hin goone hin jirtu. Kanaaf rabbiin olaane warra of yaadatu nu haa taasisu. Warra kheyriin isatti ulfaattuu miti kheyriin isaa laaftu nu haa taasisu. Nama kheyriin jalaa cufamte namni isaa banu hin jiru. Nama balbalti hamtu itti banamte ammoo namni irraa cufu hin jiru. Yoo inni rabbi isaa kadhatee gara rabbi isaa deebi'e malee rabbi balbala kheyrii nu haa banu balbala sharrii nurraa haa cufu.